واهه ڙي واهه سيفل. سيفل عيد تي به تڙ نه ڪئي هئي. سائين تڙ ڪيو آ سائين. تڙ ڪئي هئي. تڙ ڪيو آ نه. لڳي ته ڪونه ٿو. پاڻي کارو هو ڇا؟ پاڻي کارو ڪونه هو، صبح جا نائين بجي تڙ ڪيو آ، هينئر چاء ٿيڻ وارا آهن، وار ٻار تي پوء ٿي ويا، تڙ ڪيو آ. ٻار به تنهنجي حرڪتي هڻي مٽي ڀري بوٿ. ادا سنگت سڄي کي عيد مبارڪ بابا عيد مبارڪ. سائين. سائين عيد جون لک لک واڌايون. لک لک واڌايون بابا. وڏو مزو اچي ويو. ڏيو خبر ڀلا عيد نماز ڪاٿي پڙهيو؟ الائي مان ته هتي پنهنجي جامع مسجد ۾ پڙهي، سائين ته وري اڳي پڙهندو هو هر سال پر هن سال مان سائين پڙهي ايوب ڳوٺ ۾ پڙهي. ها مان به هتي ئي پڙهي جامع مسجد ۾، پر هاڻي شايد رش هئي انهي ڪري ملي نه سگهياسين. هاڻي ڳالهه ائين آهي جڙيل وارا به اچن ٿا ٿوري دير ۾ پاڻ کي هيٺ ملندا. اڇا. ٺيڪ توهان کي به انهي ڪري گهرايو ته بابا هاڻي عيد به پاڻ ملون پر پروٽوڪول ۾ هلي پاڻ هلي ريس سان عيد ملڻ هلون ته هلنداسين ته باقاعده هن کي لڳندو ته يار وڏي پروٽوڪول ۾ سنگت آئي آهي هو خيال ڪندو معنيٰ خوش ٿيندو. بلڪل سائين صحيح چئي ٿو. ريس آهي هتي ڪٿي بادشاهه؟ ريس جا ٻار دبئي آهن نه ها. اهي اونئي اتي رهندا آهن ۽ هي رمضان شريف ۾ روزا ئي سڀ اتي رکي اچي ٻارن ڏي ويو عيد به اتي پڙهيائين آهي ڪٿي؟ ريس دبئي آهي. ڪڏهوڪو. معنيٰ هي عيد اڏهين ڪي؟ اڏهين ڪي هميشه اڏهين ڪندو آهي. اڇا سدائين اڏهين ڪندو آهي. باقي. فيملي ان جي اتي آهي. بلڪل صحيح اتي ڪندو آهي. پوء هاڻي ڪنهن وڏي ماڻهو سان چي سائين عيد نه ملنداسين ته اسان جي ڄڻ عيد ٿي ئي ڪونه ته پوء ڇا ڪيون؟ ڊي سي صاحب ڏي هلون؟ ڊي سي صاحب هتي ڪٿي آهي؟ ڊي سي به ڪونهي آهي هتي. نه اهو لنڊن آهي نه. هائو با ائين هجي ها مان اتي ويٺو هجان هن ٽائيم. فيملي ئي اتي آ. مان وري اهڙو چاپلوسي ڪندو آهيان ڇا ٻڌايائين. مان ڪڏهوڪو ملي اچانس ها هن ٽائيم. سائين حقيقت آ اسان پاڻ هي ڳالهه شوقين آهيون ملڻ جا اسان پاڻ ملي چاهيون ٿا. اڙي هي لنڊن هليو ويو ڀلا اتو وارو ڪامريڊ ڪامريڊ سان هلي عيد ملون ڀلا. ڪامريڊ به جرمني آ نه. ڪامريڊ به جرمني آ. ها نه. ادا هي ريس وڃي دبئي نڪتا، ڪامورن لنڊن وسائي، ڪامريڊ به جرمني پهتا، پوء وڃي تون اسان بچاسين جنهن وٽ ڀاڙو ڪونهي. ڀاڙو ڪونهي ڳالهه سڌي آ. وڃ ڙي. ابا هاڻي پوء ڳالهه ٻڌو، سنگت ۾ هاڻي ڪم ٿا ڪيون اڄ هڪڙو. ڪهڙو؟ هلون ٿا هتان سڌو هلي قبرستان. وڏڙن کي ڪل به بخشون ٿا ۽ ٻه ٽي ميارون به ڏيون ٿا ڀائي ڪاٿي ڄڻي ڪري هليا ويا آهيو. اهو ڪم آ ڀلو. پاڻ به ته هتي دفن آهن نه ڀا. آهي قدرت جا ڪم هلو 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 هلو. ريس به جڏهن گذاري ويندي ته وري هونء نه ايندي پورڻ ايندس هتي.